السلام عليكم. اليوم عندنا درس عن تغيير لون الخلفية أو لون الشي اللي نريد، مثلا سيارة، شلون نريد نغير لون السيارة. أول شي نبدي تغيير لون الخلفية. عندنا هذا حشيش أخضر وأوراق، فأول شي نجي نسويه هنا adjustment layer saturation، نجي نختار ال green من الماستر، هاي green. نختار ال green يعني اللون الأخضر من هنا لهنا كله. لما نجي نغير راح نلقى إنه اللون الأخضر يتغير لونه. من نجي نختار مثلا نريد نغير اللون الأزرق اللي هو هذا، generate green، نجي نريد نختار اللون الأزرق، نجي نحول هنا، يعني هو سمائي على أزرق، ونحول. شوفوا نرجع هسه على الأخضر، نغير لون الخريف هذا. زين شوية نعطي طواغ، ومن هنا نقدر انه تغمق وتفتح. احنا شوية نفتح جيد، وهنا ألوان تقريبا طبيعية الأصلية، وبعد التعديل هاي الفرق. وهسه عندنا تغيير السيارة. بعض المصممين يفضلون انه يقصون السيارة ويغيرون اللون، بس عندنا طريقة ثانية هم سريعة، انه نجي نختار adjustment، نختار الأحمر ونقلل هنا ونغير اللون الأزرق، نوسع احنا شفنا هسه انه المنطقة كليتها تقريبا انصبغت، بس شلون نعالج هذا الشي؟ معالجة هذا الشي انه نجي نختار عندنا هذا الاثنين، نختار ال mask. من نختار ال mask نجي نختار ال brush، لازم يكون اللون بالأسود على مود من نجي نهدف يطلع لنا اللون الأصلي. نحذف كل شي نحذفه هنا، لا تخافون انه شوية تطلع مثلا جزء من السيارة، عادي. هسه أراويكم شلون نرجع هذا اللون. نريد نصبغ اللون الأحمر، نرجع لون السيارة اللي فقدناها، يعني أجزاء من السيارة، بعض الألوان اللي فقدناها نجي نريد نرجعها. نضغط X على مود يتحول اللون من الأسود إلى الأبيض، ونصبغ، نحول، نشيل الأطراف، نحول، نحاول نشيل الأطراف، نحول على المود نطلع. طبعا يفضل انه ما تستعجلون بعملكم دائما على مود ما تصير عندكم بعض المشاكل، اللي هي يعني انت تبقى عندي بعض الأماكن الحمراء، أو تبقى إنه بعض الأماكن ما انتبهت عليها أو نسيتها هيج. شكرا للمتابعة، وأي استفسار أي سؤال عندكم اسألوه علمود أساعدكم أو أنزل لكم فيديوهات جديدة. شكرا.